السلام علیکم آل فرینڈز، امید کرتا ہوں کہ آپ سب خیریت سے ہوں گے اور میں بھی خیریت سے ہوں۔ اللہ پاک آپ کو خوش رکھے، اپنی حفظ و امان میں رکھے۔ تو سب سے پہلے جو میرے چینل پہ نیو ہیں تو وہ میرے چینل کو سبسکرائب کر لیں۔ تو چلتے ہیں ویڈیو کی طرف۔ آج ہمارے نئے دوست آئے ہوئے ہیں، ان سے کچھ جگتیں وغیرہ کریں گے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہیں؟ الحمدللہ ٹھیک۔ آپ سنائیں، ٹھیک ہیں؟ اللہ دا شکر ہے سائیں، ٹھیک ہیں، دعا۔ ٻیا؟ ٻیا ٹھیک، تمیز نال ڳالھ کر، تمیز نال۔ تمیز نال کوئی توں حاجی صدیق دا پتر ہیں جو تیں نال تمیز نال ڳالھ کراں؟ ہاں ٻیا۔ ہاں ٻیا۔ ایہو جہے منہ اسلامی کتاباں تے چھپیا ہوندن، تلے لکھیا ہویا ہوندے، گناہ کرو گے تو ایسے ہو جاؤ گے۔ ایہو جہے منہ سویرے سویرے سری پاوے والے پتیلے دے اتے پیا ہوندے۔ کیا ہے؟ نامراد ݙند بھن سٹے۔ ذرا چھت تے ونڄ۔ کیوں؟ کاں کٹھے تھئے کھڑن، او آہدن ساݙا ناظم بھیجو۔ کیا ہے؟ اے یار، مہربانی کر۔ کی ہے یار؟ توں میݙا یار ہی ہیں؟ ہاں، میں یار نہیں تیرا۔ اوئے تیکوں یاری دا پتہ ہی کائنی۔ ہوں کہ یار ہووے، دلدار ہووے، اتھاں یاری لاوݨ چس ہے۔ واہ واہ۔ دل دے بدلے دل منگے، اتھاں دل ݙیوݨ کیں کس ہے۔ واہ۔ او کافر ہے جیڑھا یاری لا کے پچھے آکھے میݙی بس ہے۔ اوئے یاری لا کے توڑ نبھاوݨ ساکوں پیر فرید دی ݙس ہے۔ واہ واہ۔ تیکوں کیا پتہ ہے یاری دا؟ یاری دا کیا پتہ؟ تیکوں کوئی پتہ کائنی یاری دا۔ جے توں ساکوں یار سمجھیا، جیویں اساں آئے ہاسے ساریاں تیکوں وستی دا حال سݨاواں۔ وستی ترقی کر ڳئی ہے۔ کیویں؟ سیلاب آئے، تھوڑی جئی اڳتے تھی ڳئی ہے۔ ول؟ ول، ول، رسا پا کے چھکے می، ساری وستی پچھتے ول آئی ہے۔ اچھا۔ بابو اُݙائیں رہ ڳئی ہے۔ کیوں؟ اوکوں لڑھݨ دا شوق ہے، او آہدی ہے جیڑھے سیلاب آسی ولا میں پچھتے ولساں۔ سیلاب آیا، اپݨا فائدہ تھی ڳئے۔ کیویں؟ پہلے ہک منجھ ہئی۔ اچھا۔ ہݨ ݙو تھی ڳئن۔ او ول کیویں؟ ہک اݙوں لڑھ آئی ہے۔ اے پتہ ہے تہاکوں کتھاں پیدا تھئے؟ جتھاں سوال ہی پیدا نہیں تھی سڳدا۔ اچھا چھوڑ، چھوڑ، ہر ڳالھ چھوڑ، تیکوں واقعہ سݨاواں۔ کیا؟ گݙی لبھی کائنی، بس اچ ٻہہ ڳیاں۔ اچھا۔ پچھلی سیٹ تے میں ٻیٹھاں۔ صحیح ہے۔ اڳلی سیٹ تے ہک عورت ٻہہ ڳئی ہے ٻچے دے نال۔ ول؟ بس چل پئی ہے۔ اچھا۔ بس نے سپیڈ پکڑی ہے۔ صحیح ہے۔ بس نے جا سپیڈ پکڑی ہے، ٻال رو پئے۔ اچھا۔ ماں اوندی بسکٹ کڈھے، اوں آکھیا، ہاں ٻچڑا بسکٹ کھا۔ صحیح ہے۔ اوں آکھیا، اماں میں نہیں کھاندا۔ اوں آکھیا، کھا نہ تے میں پچھلے کوں چا ݙیساں۔ میں خوش تھی ڳیاں۔ اچھا۔ میں آکھیا، کم بݨدے۔ صحیح ہے۔ وت بس نے سپیڈ پکڑی ہے۔ وت، اچھا، ٻال رو پئے۔ اچھا۔ وت اوں آکھیا، ہاں میݙا پتر بسکٹ کھا، نہ تے میں پچھلے کوں چا ݙیساں۔ میکوں تھوڑی جئی تسلی تھئی ہے، میں آکھیا شاید بسکٹ ملدے، کم بݨدے۔ صحیح ہے، صحیح ہے۔ بس نے سپیڈ پکڑی ہے۔ اچھا۔ وت ٻال رو پئے۔ صحیح ہے۔ وت اوں آکھے، ہاں بسکٹ کھا نہ تے میں پچھلی سواری کوں چا ݙیساں۔ اچھا۔ پچھے میں اٹھی کھڑا۔ اوئے میں آکھے، بی بی ݙینی ہے تاں ݙے، اڳے ترائے سٹاپ میں بسکٹ دے پچھوں اڳتے لنگھ آیاں۔ توں کیہو جیہاں یار ہیں، توں کیہو جیہاں یار ہیں؟ میں جو شادی کیتی ہے، توں میݙی شادی دے اتے آئیں؟ تیں میکوں کانڈھا ݙتا ہے؟ اوئے بس یار، تیکوں کیا کانڈھا ݙیواں ہا؟ رن میݙی ایݙی سوہݨی ہئی۔ پہلی رات میں گھونڈ چاتے، اچھا، تے لشکارے مارے۔ اوئے ہوئے۔ میں آکھے، ݙو ڳالھیں کر۔ اچھا۔ پہلی ڳالھ کر میں خوش تھی ونڄاں۔ اچھا۔ ݙوجھی ڳالھ کر میکوں غصہ آ ونڄے۔ ول؟ بس، پہلی ڳالھ اوں کیتی ہے۔ اوں آکھے، تم میری زندگی ہو۔ میں آکھے، اچھا، خیراں۔ اوں آکھے، ایہو جئی زندگی تے لعنت ہے۔ بس، ولا کیا تھیوݨا ہئی؟ اساں کڈھ طلاق ماری ہے۔ اچھا۔ اساں آکھے، جیڑھی پہلی رات لعنتاں بھیڄیندی ہے، او اڳتے کیا نہیں بھیڄسی۔ لے۔ واہ، سبحان اللہ۔ کم ݙیکھ، کم کنجراں آلے تے کٹنگ وزیراں آلی۔ واہ واہ، سبحان اللہ۔ اے کون ہے؟ اوئے، توں ایکوں نہیں میں ڄاݨدا؟ کوئی نہ۔ اے وستی دے وچ تاں کائنی سݨیا؟ کو؟ اے وستی دے وچ تاں سݨیا ہوسی، او فلاݨا بندہ بڑا حرام دا ہے۔ اچھا۔ اے جناب ہوری ہن۔ سن۔ سنا۔ صوفے کے پیچھے آ۔ صوفے کے پیچھے کیا کریں گے؟ کھائیں گے، پیئیں گے، لیٹیں گے، مکالا ملیں گے، اور کیا؟